بېلگىيە ئىستىخباراتى خىتاينىڭ ئۈچ ئەقلىي ئىقتىدارلىق تېلېفون ماركىسىغا جاسۇسلۇق خەۋپى ئاگاھلاندۇرۇشى چىقاردى. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ شياۋمى، ئوپپو ۋە ۋانپلاس يانفونلىرى بېلگىيەدە ئىستېمالچىلارنىڭ ياقتۇرۇشىغا ئېرىشكەن ماركىلار بولۇپ كەلگەن. دۆلەت بىخەتەرلىك باياناتچىسى ئىنگرىد ۋان دالى ئىستېمالچىلارنى ئاگاھلاندۇرۇپ، بۇ ماركىلار ئىشلىتىلگەندە جاسۇسلۇق خەۋپى پەيدا قىلىدىغانلىقىنى ئېيتتى. ھىندىستان ۋە خىتاينىڭ يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدارلىرى بىر يەرگە جەم بولۇپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشتىكى چېگرا رايونلىرىدىكى زىددىيەتنى پەسەيتىش توغرىسىدا سۆھبەتلەشكەن. ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرى جايشانكار باياناتىدا چېگرادىكى جىددىيلىكنىڭ خىتاي بىلەن ھىندىستان مۇناسىۋىتىگە پاسسىپ تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئېيتتى. جايشانكار باياناتىدا ھەرقانداق بىر تەرەپلىمە ھەرىكەتنىڭ قوبۇل قىلغىلى بولمايدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىقى بۇلتۇر ھۆكۈمەت ئورگانلىرىغا قىلىنغان قۇياش بورىنى ناملىق تور ھۇجۇمىنىڭ ئارقىسىدا رۇسىيە خاككېرلىقىنىڭ بارلىقىنى ئېلان قىلدى. باياناتتا، بۇ ھۇجۇملار دائىرىسىدە پۈتۈن مەملىكەتتىكى تۆت تەپتىش مەھكىمىسىدىكى خادىملارنىڭ 80 پىرسەنتىنىڭ ۋە 27 تەپتىش مەھكىمىسىدىن كەم دېگەندە بىر خىزمەتچىنىڭ ئېلخەت ئادرېسىنىڭ نىشان قىلىنغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. يەر شارى كىلىمات ئۆزگىرىشىنىڭ تەسىرىدە گېرلاندىيە ئاگاھلاندۇرۇش سىگنالى چىقارماقتا. دانىيە ئېلان قىلغان سانلىق مەلۇماتقا قارىغاندا، گېرلاندىيەدە بىر كۈندە 8 مىليارد 500 مىليون توننا مۇزلۇق ئېرىپ ئوكيانغا ئېقىپ كەتكەن. ئۆزبېكىستاندا مەجبۇرىي ۋاكسىنا ئەملەش قانۇنى پارلامېنتنىڭ يۇقىرى قاناتى بولغان كېڭەش پالاتاسى تەرىپىدىن تەستىقلاندى. يېڭى قانۇنغا ئاساسەن، ئۆزبېكىستان خەتەرلىك يۇقۇملۇق كېسەللىكلەرنىڭ تارقىلىش خەۋپىگە دۇچ كەلگەندە، دۆلەت باش سەھىيە دوختۇرىنىڭ قارارى بىلەن خەلققە مەجبۇرىي ۋاكسىنا ئەملىسە بولىدۇ. ئامېرىكا ئاكسىيە سودا كومىتېتى ئامېرىكىدا بازارغا چىقىدىغان خىتاي شىركەتلىرىنىڭ تەكشۈرۈشىنى كۈچەيتىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا ئاكسىيە سودا كومىتېتىنىڭ رەئىسى گارى گېنسلېر يازما باياناتىدا، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆز دۆلىتىدىكى شىركەتلەرگە چەت ئەلدىن مەبلەغ توپلاشقا يېڭى چەكلىمە قويغانلىقىنى ئەسكەرتتى. تىۋىتتېر تالاش-تارتىشتىكى ئاپتوماتىك رەسىم كېسىشنى ئوڭشاش ئۈچۈن خاككېرلارغا مۇراجىئەت قىلدى. مەزكۇر ئىجتىمائىي ئالاقە سۇپىسى ئالگورىزمدىكى خاتالىقلارنى بايقىغان خاككېرلارنى مۇكاپاتلايدىغانلىقىنى ئېلان قىلدى. تۈركىيەلىك ماھىر توكيو ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ سەككىزىنچى كۈنى تۈركىيە ئۈچۈن تۇنجى ئالتۇن مېدالنى قولغا كەلتۈردى. ئىگىلىنىشىچە، ئوقيا ماھىرى مەتە گازوز ئېرىشكەن ئالتۇن مېدال تۈركىيەنىڭ 2020-يىللىق توكيو ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىدىكى تۇنجى ئالتۇن مېدال ئىكەن. شۇنداقلا بۇ تۈركىيەنىڭ ئوقيا ئېتىشتىكى تۇنجى ئولىمپىك مېدالىغا ئايلانغان.